اللہ کیتے، اے کوڑے رووݨ والے اٹھی ڳئن، ݙو ترے ٻیٹھے، انہاں کوں نہ آوݨ ݙتا کرو۔ تہاݙا حق بݨدا ہے، کوئی سر ہلیندے ہو، جیڑھے اٹھی ڳئے ہن۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ ایک ٹھیک کر یار۔ صلوات۔ ایں چاچے کوں جگا ݙے۔ ہاں۔ ادھا مجمع تاں نندر ٻیٹھے، تاں واسطے صلوات اتنی ڈھلی پڑی ہوئی۔ اللہ اللہ۔ ایسی صلوات پڑھو، تساں ساراں تے مدینے والے سید راضی ہو۔ دعا ہے مالک تہاݙا ٹروایا قبول کرے۔ جنہاں آمین نہیں آکھی، دروازے ݙو ہن، منگݨ تے پنݨ دے ݙو دروازے۔ شیعہ سنی حضرات، یا اللہ دا دروازہ ہے یا 14 دا دروازہ ہے۔ اے جئیں واہ واہ نہیں کیتی تے بے شک نہیں آکھا، ایویں سمجھوں دا عقیدہ کمزور ہے۔ ایویں نا، اوندا عقیدہ ملاں نال رلدے، کہ جو مولوی بھونکدے۔ تے چپ جو ٻیٹھے ہن، کمینہ مولوی بھونکا نہیں 12ویں کوں۔ کہیں احتجاج کیتے، کہیں ڳل کیتی ہے؟ ہݨ ساراں دے ساہ سک ڳئے، سارے چپ ہن۔ چنڳیاں ڳلاں تے ٻولیندے تھوڑے بندے نوں۔ ہاں ہاں۔ جیندا صدقہ کائنات کھڑی ہے، جو جنہاں دا صدقہ کائنات خلق تھئی ہے۔ چنڳیاں ڳلاں تے ٻولے کرو، فضول ڳلاں تے نہ ٻولے کرو۔ چپ جو ٻیٹھے، اللہ نہیں پیا آہدا، اے محمد توں نہ ہوویں ہا، تیݙی آل نہ ہووے ہا، تیݙی دھی نہ ہووے ہا، ایندے پتر نہ ہووے ہا، نہ زمین بݨاواں ہا، نہ آسمان بݨاواں ہا۔ انہاں کوڑاں دی ساکوں ضرورت کونی ہے، جیڑھے ودن سچلے جئیں، اے کمینے کوڑے، انہاں دی ضرورت ساکوں نہیں، نہ ساݙے پیو کوں ہئی۔ حیدری۔ انہاں دیاں الٹریشناں ہݨ شروع تھی ڳئی ہن۔ ہیں؟ بے شمار انہاں۔ میکوں چھیڑ نہیں، میں چھڑ پوساں تاں لمبا تھی ویساں۔ ہاں۔ چلو، ڳل تاں ٹھیک پیا آہدے، تساں چنڳی ڳل تے ٻولے کرو۔ تے چپ جو ٻیٹھے ہو، اے جیڑھے ٻڈھڑے ٻیٹھے ہن، جنہاں میݙے بابے کوں سݨا ہوسی، تساں جوانی سݨا ہوسی، ساری زندگی میݙا بابا انہاں کوڑاں نال، انہاں ذاکراں کوڑاں نال، کوڑے رووݨاں نال لڑدا لڑدا قبر وچ ونڄ نہیں ستا۔ او آہدا، بندے دا پتر بݨ، حسین حقیقت دا ناں ہے۔ تے ٻولو تاں سہی، اتنی گرمی ہے تے چپ ٻیٹھے تے حق تے نہ ٻولے، وت ٻاہر اٹھی ونڄ۔ جیڑھا حق تے نہ ٻولے، حق تے ذاکر نہ ٻولیسی، نہ ذاکر ہے۔ عزادار نہ ٻولیسی حق تے، او عزاد، اوئے میݙو ݙیکھو بھائی، اے کیا دا ٻیٹھا ہے؟ کیکوں اشارے کریندے؟ عزادار حق تے نہ ٻولے، او عزادار نہیں۔ تو ٻولو تو سہی۔ اگر تساں کوڑاں دے خلاف نہ ٻولیسو تاں 12واں امام تیݙے کول آ کے پچھسی۔ اچھا، جیڑھے واہ واہ منہ گھٹی ٻیٹھے ہو، 12واں نہ پچھے تاں توں عادل ہی نہیں۔ اگر میں غلط ہاں، بانی غلط ہے، بانی شو منٹ ہے۔ اوئے بھائی، کم دیاں ڳلاں سݨو۔ اے کہیں دے پیو کوں نہیں آندیاں جیڑھے میں ڳلاں کھڑا کردا۔ جیکوں آندیاں میݙا پیو ہے جیڑھا ٻیل ستا پئے۔ کیکوں کیکوں سدھی نہیں ڳئی آکھوں۔ ہر ݙوجھا بندہ ݙو نمبر ہے۔ نہیں، ہݨ نہ ٻولیں چنڳی ڳل تے۔ چھاڑا لا نہ چھاڑا، 100 ذاکر چوں 5، 10 ذاکر آپس نہیں۔ جیڑھے واہ واہ نہیں وے پئے کردے، چھاݨا لا، جیڑھا 100 عزادار ہے، مخلص عزادار، اوندے توں پنج 10 بچسن، ٻئے سارے کوڑے سچلے ڄائے ہوسن۔ ہیں؟ میں غلط پیا آہداں؟ بڑی مہربانی۔ اور اے کافی عرصہ تھی ڳئے میں تقریر کیتی ہے نہیں جاتے جلسے تے، چاچا میں آکھا انہاں دی لتریشن کرو، انہاں کوں کوئی کھلے مریسو تے ہلکے تھیسن، نہیں تے ودھدے پئے۔ ویسے بھی معصوم دا فرمان ہے، جݙاں ظلم دے خلاف، ظلم دے خلاف چپ رہسیں، ظلم ودھ ویسی۔ تے جݙاں کوڑ دے خلاف توں میں چپ رہسوں، کوڑ، ٻولو ہی چنڈ آلے، کوڑ ودھ ویسی۔ اے مظلوم دی پھوڑی ہے۔ نیٹ تے آئے ودے جیڑھے کوڑے رووݨ والے ہیں، ݙیکھو، ایویں نہ کانی نپی کھڑے، لتریشن تھئی ہے۔ تے سارے عزادار، انہاں عزاداراں کوں سلام کرو جنہاں اے قدم اٹھائے۔ دعا کا سید ہے نا، سید ہیں، ٹھیک ہے۔ کوئی ہووے، امتی ہووے، کوئی امتی ہووے، اگر میں غلط ہاں، میں تیکوں اختیارات پیا ݙینداں، میں غلط ہاں، توں اٹھی کے ٻاہر کار تے روڈ تے کھڑو کے میکوں روک، توں سید ہیں، سلطان ذاکر دا پتر ہیں، تیں اے ڳالھ غلط کیتی ہے، یا تیݙے نال کوڑے رووݨ والے ہن، توں میݙا سر قلم کر ݙے، میݙا مدعی کوئی نہ بݨسی۔ ہݨ چنڳی ڳالھ تے 15، 20 واہ واہ کریں، ٻئے سارے چپ ٻیٹھے نہیں۔ تساں نہیں خوش تھیندے ہو کوڑا نال۔ بڑی مہربانی۔ سݨیندا پیاں ذکر۔ میں سید ہاں، میݙی ذمہ واری ہے۔ کون تھیندیں توں؟ میں سردار کون؟ کوئی ہے، سید ہے کون؟ میکوں ڳالھ کرݨ ݙے، توں چپ کر ٻہہ۔ میں خاندانی نا، میں سلطان ذاکر دا پتر ہاں، میں کر سڳدا۔ تیکوں تکلیف تھی؟ اگر نہ میری حق بن جا توں، میری سݨی نا، میں پڑھدا پیاں۔ اگر میں غلط ہاں تو اٹھی کے میکوں ٹوک۔ میں غلط ہاں، ٹوک میکوں۔ پڑھدا پیاں، میں پڑھݨے، میں پڑھݨے، میں پڑھݨے۔ اگر میں غلط ہاں، اٹھی کے میݙا سر قلم کر۔ یعنی کہ اساں جھوٹاں دے خلاف ڳالھ ہی نہ کروں۔ ٻولو یار۔ زندگی ہووی، زندگی دراز، جوانی نصیب ہووی۔ حق بݨدا ہے یار۔ حیدری۔ توڑے توں امتی ہیں، میں فضل حسین شاہ دا پوترا، جیں پیدل ذاکری رو کے کیتی، تے میݙے پیو کوں ساری زندگی نہیں سݨا۔ اگر میں ایویں نہ پڑھدے ہیں تو میں غلط ہاں، توں میکوں آکھ۔ 40 ساری زندگی پڑھے، ساری زندگی پڑھے۔ اسیں پڑھدے کھڑے ہیں تے پڑھدے رہسوں۔ اگر، اچھا، 26، 27 رجب۔ اگر میݙا، ہݨ سݨ، ہݨ میݙی سݨ، میں پڑھ ڳیا۔ اگر میݙا پیو سچا ذاکر ہے، ہݨ ہس نہیں، ڳالھ سݨ، میݙا پیو دیسی گھیو والی کار ذاکر ہئی، تاں صابر حسین شاہ دے اڄ پنج پتر ذاکر ہن۔ ٻولݨ ݙتا کر ساکوں۔ اگر توں ٻولے سے اڳلے سمجھسن پئی پتہ نہیں اے سچ ہے تے جھوٹ کھڑا ݙے۔ میں حق کھڑا ݙے، میݙے سر تے قرآن ہے۔ جیڑھا کتا کمینہ ذاکر بھاویں کوئی ہووے، کوڑے رووݨ والے نال ٹورے، توں ہی لعنت کر، میں کرے نہ کر لعنت۔ کر لعنت۔ اوندے پیو تے لعنت کر۔ تے تیݙی میݙی کیا جرات ہے؟ میں ٹکے دا نہ، توں ٹکے دا بندہ نہیں۔ اے اوندی پھوڑی ہے جیڑھا 1,24,000 نبی دا محسن ہے۔ جیڑھا نبیاں دا محسن ہے، اوندی پھوڑی نال ݙو نمبری تھیوے، توں میں چپ رہوں؟ مولوی صاحب، ٻولو میݙے نال، جیڑھے چپ کر کے ٻیٹھے۔ کون ہے، کیندی جرات ہے جیڑھا ساکوں روکے؟ اساں سید، اساں سید پھوڑی دے وارث ہیں۔ جی بابا، نوکر ہاں، ٻہہ، سݨ میݙی ڳالھ۔ مجلسی پڑھساں، حق ہی آکھساں۔ جے کوں حق برداشت نہیں تھیندا، اٹھی ونڄے۔ حق بیان، اے آہدے حق بیان کرو، توں آہدے مجلس پڑھ۔ واہ بھئی واہ۔ پھوڑی دے وارث تساں امتی ہو یا اساں سید ہیں؟ ٻول میݙے نال۔ پھوڑی دے وارث سید ہیں یا امتی ہو؟ اساں ہیں نا۔ تے میکوں حق آکھݨ ݙے۔ میں کہیں دے پیو توں نہ ݙردا، میکوں جیڑھی گولی مارݨی، آ مار۔ چنڳی ڳالھ توں نہیں سݨدا۔ ٹکے دی انہاں دی حیثیت نہیں، جیڑھے کتے دے پتر حسین دی عزاداری نال ݙو نمبری کرن، توں آہدے چپ کر کے مجلس پڑھ، میں حق نہ ٻولاں۔ نعرہ مار مل کے۔ او ٻئے ذاکر ہن جنہاں دے اڳوں کوئی ٻول پووے تے پڑھ نہیں سڳدے۔ ہاں، میں جھوٹا ہوواں تاں میں تیرے نال ڳالھ ہی نہ کر سڳاں، ایندے نال ڳالھ نہ کر سڳاں۔ میݙے چ سچ ہے، اتھاں میکوں فیر مار تے بھاویں ٻاہر مار، میں کہیں دے پیو توں نہ ݙردا۔ میں ݙردا تاں میں اللہ کول ݙردا، 12ویں امام کول ݙردا۔ ݙو نمبر ذاکر آ کے، تیݙا میݙا کیا آدھے، ایں پھڑی تے کیندا خرچہ؟ ٻولو۔ چلو میں مجلس پڑھدا، میں مصائب پڑھدا، میں تیݙے کول پچھدا، تیݙے پیو دی میت پئی ہووے تے میں کوڑا ڈرامہ کراں، توں برداشت کریسیں؟ ݙس۔ کریسیں برداشت؟ جی آکھاں، حکم کر۔ لتھا جو لٹ پئے ڳئی ہے۔ لکھ وار۔ جی آکھاں۔ بھیݨ کوشش کریندی رہ ڳئی ہے، بھرا بچا گھناں۔ اللہ معاف۔ بھرا کوشش کریندا رہ ڳئے، ہر شے لٹی ونڄے، ردا بچا۔ ہائے۔ بھرا بچے، ردا بچے۔ ہائے۔ چلو میں تیݙے سوال دا جواب ݙیندا، پاݨی ݙیویں۔ تیݙے سوال دا جواب ݙیندا، تیں ڳل کیتی ہے ردا دی۔ جݙاں حسین خیمہ دے دروازے تے آئے نا، تے حسین آکھیا، میݙا چھیکڑی سلام۔ اے تیݙے سوال دا جواب۔ ایں سوال واسطے میں گھنٹے پڑھ سڳدا، گھنٹہ۔ جݙاں حسین آکھیا نا، میں ݙاڈھا زخمی ہاں، تے بھیݨ آکھے، اندر لنگھ آ، میں تیݙے زخم ہی ڳݨدی ہاں، میں تیݙے زخم بھوندی ہاں۔ تے حسین آکھے، عالیہ بھیݨ، میکوں ݙاڈھے زخم ہن۔ بی بی آہدی ہے، کتھاں کتھاں؟ او جیڑھے جوان ٻیٹھے ہو، گرمی ݙاڈھی ہے۔ حسین آہدے، کتھائیں میکوں اکبر دا زخم۔ توجہ کریں، کتھائیں میکوں قاسم دا زخم، زندگی ہووی، کتھائیں تیݙی جوڑی دا زخم، لفظ آکھاں، کتھائیں عباس دے بازواں دا زخم۔ تیݙے سوال دا جواب۔ حسین آہدے، عالیہ بھیݨ، سب توں وݙا زخم ہے جیڑھا قبر اچ نہ چھٹسی، او ہے تیݙی چادر دا زخم۔ ایں ماتم کر نا جیویں جوان ماتم ٻیٹھے کریندن۔ جیڑھا چادر کوں نہیں روندا، نہ شیعہ ہے، نہ سنی ہے۔ زندگی ہووی، زندگی ہووی۔ بھراواں دے جوڑ سلامت۔ جتنے عزادار ٻیٹھے، چلو میں ایہو مصائب پڑھدا۔ تیں میکوں پھیر ݙتا ہے، مہر ہی میں ہوسی۔ پہلے میں ٻیا مضمون پڑھاں۔ ایں عزادار کوں سئیاں دی طرفوں مہر لڳی ہے، میں مضمون ایہو پڑھدا۔ بی بی آہدی، اندر لنگھ آ، میکوں ݙس تیݙے بعد میں کن ونڄݨا ہے؟ جنہاں اڄاں ہائے نہیں کیتی، تیݙے بعد میݙیاں پارتاں، میݙیاں پارتاں کیکوں ݙتی ویندیں؟ حسین آہدے، میݙے چوکھے پچ ڳئے۔ ہائے کر چا، انہاں ٻالاں کوں روندا ݙیکھ۔ زوار صاحب، تہاکوں یاد ہوسی، میں تہاݙی 10ویں محرم نامی پڑھ سڳا، شہادت نامی پڑھ سڳا نا، ہݨ ای شہادت نہیں پڑھدا، اتھائیں خیمے چھڑیندا۔ اندر آ، میکوں زخم ڳݨا۔ حسین آہدے، ݙاڈھا مجبور ہاں۔ بی بی آہدی ہے، مجبوریاں ݙس، میں علاج کریندی ہاں۔ حسین دیاں دھیاں ہن، ایں چاچے کوں جگا ݙے پچھلے کوں، جنہاں دیاں 4 سالاں دیاں بھیݨاں ہن، میݙو ݙیکھیں۔ سیدہ مولا دے ذاکر توجہ کرے، سوزی ٻیٹھے ہو یا ذاکر، توجہ کرے، رنے کرو حسین کوں۔ ٻہوں وݙا مالی رووݨا، مخلص رووݨا، جھولی ودھا۔ حسین آہدے، ساریاں مجبوریاں ݙساں، قیامت تک مجبوریاں نہیں مکدیاں۔ میݙیاں ماواں بھیݨاں سیداں، ہتھ ٻدھی کھڑاں، عزاداراں دے ہتھ ٻدھی کھڑاں، جنہاں دیاں 4 سالاں دیاں بھیݨاں ہن یا دھیاں ہن، آخری مجبوری ݙسینداں، ایندا علاج ہویا تاں میں اندر آساں، نہیں تاں میݙا سلام، میݙا سلام قبول کریں۔ حسین آہدے، میݙی نماز دا وقت قریب ہے۔ جیڑھے نمازی ٻیٹھے ہو، حسین آہدے، میں او سجدہ ݙیوݨا ہے 1,24,000 نبی کوں۔ ہائے کر چا، حسین نماز تے بڑا خرچ کیتے۔ 1,24,000 نبی کوں میݙے سجدے دی انتظار ہے۔ جنہاں اڄاں چاچا ہائے نہیں کیتی، حسین آہدے، جیندا میں سجدہ ݙیوݨا ہے، یعنی کہ اللہ کوں انتظار ہے تیݙے بھرا حسین دے سجدے دی۔ بی بی آہدی ہے، ݙس، میں علاج، ساہ کڈھ وت روویں۔ حسین آہدے، عالیہ بھیݨ، آخری مجبوری اے ہے۔ حسین آہدے، اگر مجبوریاں ݙساں تاں قیامت تک، ٻولو، مجبوریاں نہیں مکدیاں۔ آخری مجبوری، حسین آہدے، عالیہ بھیݨ، جیڑھے میدان اچ لڳدے رہن، چھکیندا آیاں، سٹیندا آیاں۔ تیں ہولے ہولے ہائے کیتی ہے۔ حسین آہدے تیکوں ملݨ پیا آندا ہم، زجاہ ابن قیس ملعون ترائے پھلا تیر میݙی پیشانی اچ مارے۔ حسین آہدے وݙیاں سہہ ویسو، میݙی سکینہ مر ویسی۔ او جیڑھے چپ ٻیٹھے ہو، سکینہ جݙاں اے ڳالھ سݨی ہے، پھپھی دا دامن نپ کے آہدی، ہٹ ونڄ پھپھی اماں، پھپھی ہٹ ونڄ، توں نہ سݙ ہݨ میں سݙیندی ہاں۔ اللہ مان، ایݙی گرمی سوہݨی ہائے کیتی وی، میں سݙیندی ہاں۔ پڑھاں یا چھوڑ ݙیواں؟ پڑھاں؟ زندگی ہووے، تیݙی اکھاں کوں سلام۔ اے کروڑاں ارباں توں زیادہ جیڑھے وسدیاں پئین۔ شیعہ سنی حضرات میݙو ݙکھائے، تیݙی سئیݨ بھتریجی، مولوی صاحب ایویں کمر وچوں نپے۔ چٹی ݙاڑھی والا مومن، چاچا میݙو ݙیکھے، تیݙی سئیݨ ایویں بھتریجی کوں قنات توں بلند کیتے؟ معصومہ کوں زخمی بابا ݙیہدے رہے۔ ذاکر تاں آہدے نا اساں پتھراں تے لوہے دے ذمہ وار نہیں۔ میݙا بابا آہدا میں پتھراں دا ذمہ وار ہاں، میں لوہے دا ذمہ وار ہاں۔ پتھر لوہا حسین کوں خون پیا روندے۔ جیڑھے زوار ٻیٹھے ہو چاچا ݙیکھ آئے ہوسو، جتھاں حسین دا ݙیکھ آئے نا، جتھاں ہاں، سلارے توں، جتھاں حسین دا سر رکھاݨی، اڄ تاں پتھر کوں خون آندا پئے، میݙی گواہی ݙیویں۔ میݙا بابا آہدا میں پتھراں دا ذمہ وار ہاں۔ ہݨ توجہ کریں، جݙاں معصومہ کوں، سکینہ کوں زخمی بابا ݙیہدے رہے نا، ایویں چھوٹیاں چھوٹیاں ٻانہاں ودھا کے بابا نہیں سݙیندی، ہکل مار کے آہدی ہے، زین۔ ست قدم دور کھڑی ہے، بابے دو ݙیہدی ہے، چھوٹے ٻچاں دو ݙیہدی ہے۔ حمیدہ بنت مسلم ڄاݨدے ہو؟ عباس دی وݙی بھݨیجی، جناب مسلم دی وݙی دھی، زندگی ہووے، جیڑھے چھوٹے ٻچے ٻیٹھے ہو، چھوٹے ٻچے، انہاں دی وݙی بھیݨ ہے، جیڑھے عید دے ݙینہہ واہندے دریا دی مݨ تے دسے گس ڳئے۔ آہا ہا، کیݙی سوہݨی ہائے کیتی وی۔ سکینہ دا دامن نپ کے آہدی، بھیݨ تیݙا بابا لالے دا مہمان ہے۔ تیݙے بابے کوں سارے ٻال ملدے پئن، توں پرے کیوں کھڑی؟ ہکل مار کے آہدی، بھیݨ میں ڄاݨدی ہاں، میݙے بابے کوں او ٻال پئے ملدن جنہاں دے آپݨے بابے مارے ڳئن۔ اللہ ڄاݨے میݙے بابے دے بعد انہاں نال کوئی پیار کرے، ٻولو، یا نہ کرے۔ دھیاں نال، بھیݨاں نال، او خیمہ دے دروازے تے آئے۔ اتھائیں چھوڑیندا پیاں۔ جیڑھا مضمون ذاکر نہیں پڑھدے یا نہیں آندا، میں او پڑھدا پیاں۔ دعا کریسیں۔ درد جو روندے ٻیٹھے ہو، کتھاں آئے؟ جتھاں 22 سال دا کڑیل جوان، باقر دا بابا، جیویں قالین تے ٻیٹھے ہو، قالین بستر تے نہیں، کربلا دی گرم ریت تے۔ سوئے مٹھی گھٹی پئے۔ حسین ہکل ماری ہے، میݙی پیاری نو، وارث کوں جگا۔ تساں چپ کر ڳئے ہو۔ خادم گھاگری میکوں ݙسا، اے علی پور تہاݙے نال ہے۔ 1983 تہاݙے بھئی بابے صابر لفظ پڑھا، مجلس مک ڳئی۔ جیویں تساں چپ کر ڳئے ہو۔ بھئی تیݙے بابے آکھے نا، جݙاں حسین ہکل ماری ہے، میݙی پیاری نو، مجمع چپ کیتی۔ تیݙے بابے مجمع کوں مخاطب تھی کے آکھا، او شیعو، چپ جو کر ڳئے ہو، حسین دیاں کوئی زیادہ نوحاں تاں نہ ہن۔ ہائے، ہائے۔ کیݙا ݙکھا لفظ ہے، حسین دیاں زیادہ نوحاں نہیں، ہکا نوح ہے، اکبر نہ پرنائس، نہ نوح گھر آئی ہے۔ تعارف کراواں؟ علی دی پوتری ہے، علی دی، پہلے امام دی پوتری ہے، حسن دی دھی ہے، حسین دی نونہہ ہے، سجاد دی گھر والی، باقر کول گھن کے 12ویں تئیں ساراں دی ماں، جنہاں اڄاں ہائے نہیں کیتی۔ میݙیاں ماواں بھیݨاں، تہاݙے سر دا لفظ، جئیں قاسم وݙیرے دیاں سیج تے بھراواں پتراں دیاں شادیاں دیاں منتاں منیندیاں ہو، سیراں دیاں، اوں قاسم وݙیرے دی وݙی بھیݨ ہے۔ سید آہدے میݙی نونہہ، وارث کوں جگا۔ آہدی ہے میݙے کول نہیں جاڳدا، کیڑھے ویلے دا ستا ہے؟ آہدی ہے جیڑھے ٹائم the تساں میدان وچ ولائے نا، میکوں آکھس باقر دی ماں بستر وچھا۔ میں بستر چاوݨ ڳئی ہاں، پاݨی ݙیویں۔ میݙے آوݨ توں پہلے، میݙے آوݨ توں پہلے مٹی تے سم ڳئے۔ اٹھیندی آں، اٹھدا نہیں، جگیندی آں، جاڳدا نہیں۔ آہدی ہے سردار، گھنٹے گھنٹے بعد کہیں شام دا ناں چایا۔ واہ واہ۔ سید آہدے سڄݨ جو ٹردے رہن، میݙے سجاد کوں مل کے نہیں ڳئے، سارے مل ڳئے۔ کیویں کیویں مل ڳئے؟ پہلے پہلے اکبر آئے، تیݙی زندگی ہووے جوان۔ اکبر آئے، تہاݙے حصے دا لفظ، اکبر آئے، اوں پہلے پہلے پیراں دیاں تلیاں چمیاں۔ قاسم آئے، کوئی سینہ، کوئی گردن، کوئی ݙاڑھی۔ آہدی ہے، چاچا، قبر اچ نہ بھلساں۔ ساراں توں آخر تے علم آلا چاچا عباس ہے، نہ سینہ چمیس، نہ گردن، نہ ݙاڑھی، نہ پیشانی، نہ سینہ۔ ٻہوں تھکا ٻیٹھے، ݙاڈھی گرمی ہے نا۔ آہدی ہے، چاچا، قبر جنت اچ نہ بھلساں، کروٹ بدل کے کنڈ چمدا ہا۔ آہدا، نازک مزاج ہیں، پیو دے قاتل تازیانے مریسن۔ بس ختم، اتھائیں بند۔ سݨو، حسین آہدے نہیں جاڳدا تاں میں آپ جڳیندا۔ ہݨ میݙو ݙیکھ، تیݙا زخمی امام پتر دے سراندوں آ ٻیٹھے۔ نقشہ میں بݨاوݨے، سجاد کوں اٹھا کے اتھاں گھن آئے۔ دوبارہ سجاد دی کنڈ اپݨے سینے نال، ݙوہیں ہتھ سینے تے، فرمیندن، جاڳ بابا ٹریا ویندے۔ سجاد دی اکھ کھلی ہے، ݙٹھے تاں پیو دی ݙاڑھی تے خون۔ سید آہدے، باقر دی ماں کھڑی کیوں ہے؟ آہدی، سردار کیا کراں؟ سید آہدے، کن ڳئے میݙا چاچا عباس؟ سید آہدے، کن ڳئے میݙا اکبر جوان؟ میݙا بابا ݙاڑھی تے خون کیوں ملی ودا ہے؟ سید آہدے، کہیں کوں ہکلاں نہ مار، کوئی نہیں وی بچ ڳیا۔ ہک توں بچ ڳیا ہیں، ہک میں بچ ڳیاں۔ آہدے، بابا، فوج کن ڳئی ہے؟ کوئی بے اولاد ٻیٹھے جھولی ودا۔ سید آہدے، میݙا لال آخری سپاہی ہݨ دفن کیتی ہاں۔ آہدے، بابا، کیڑھا سپاہی؟ سید آہدے، میݙا لال تیݙا پینگھے آلا اصغر۔ آہدے، بابا، ٻال ودا مرویندے، میکوں اجازت کیوں نہ ݙیندا؟ سید آہدے، تیکوں اجازت ݙیواں میݙیاں بھیݨیں دے نال؟ ہائے کر چا، ماتمی کر چا۔ میݙیاں بھیݨاں دے نال شام کون ویسی؟ کوئی میݙا سنی بھرا ٻیٹھے، توڑے شیعہ ہی ٻیٹھے ہو، چاچا میکوں جواب ݙیو، زوار صاحب۔ کوئی بزرگ مر ونڄے، اوندا جوان پتر ہووے، چاچا حسین کیݙا وݙا مظلوم ہے، کیڑھی ݙیہاڑ پڳ بنھویندے ہو؟ ٻولو۔ تریجھے ݙینہہ قل خوانی۔ ٻہوں تھکا ٻیٹھے، ݙاڈھی گرمی، ایں لفظ کوں سمجھ چا، گھر تک روسے۔ حسین کتنا وݙا مظلوم ہے۔ سید آہدے، اماں فضہ بی بی کوں آکھ جلدی آون، پڑھن قرآن، میں جیندے پڳ بنھوینداں۔ پڳ ہی ٻیٹھا بنھویندے، آہدا ٻیٹھے، بعد شہادت او میݙی دے تے امام ہوندا۔ کھول۔ واہ۔ تہاکوں سمجھ ہی نہیں آئی۔ وصیت کیتی ہے حسین۔ سید آہدے، بعد شہادت میݙی دے تے امام ہوندا۔ میں ٹریا ویندا۔ نوکرا۔ انہاں اجڑ ڳئیاں پھپھیاں دا ٻچڑا تے حسین بھرا۔ ایکوں جڳاویں چاچے کوں۔ میݙو ݙیکھیں۔ جھولی ودا پین۔ نوکرا۔ سید آہدے، پارت ہووی او میݙی زینب دی تے عباس دی جا۔ ہݨ ماتم کرنا، ماتم کر چا۔ ول پڑھا۔ آہدا، عبارت ہووی او میݙی زینب دی تے عباس دی چھاں۔ لکھ واری تھولی ودا آخری وین۔ ہیوی سارا پورو اللہ راہ سݨیندا تے بیمار ملاح۔ انہاں ٻالاں کوں روندا ݙیکھ، چھوٹے ٻچے کوں۔ نوکراں ول بݨا۔ آخری وین، آخری بند۔ ترائے بھیݨاں چوں تیݙے امام دا وارث ہے۔ ہک بھیݨ دا ہتھ نپا ہے۔ راتیں مصلے تے روسیں۔ ترائے بھیݨاں چوں سارے سمجھ کے روو۔ ودھ پیا آہداں، سارے ٻولو۔ کتنیاں بھیݨاں چاچا؟ ٻولو۔ ترائے بھیݨاں چوں ہک بھیݨ دا ہتھ، جوانی نصیب ہووی چاچا۔ تیݙے امام وکھرا کیتا ہے۔ سجاد دے ہتھ تے رکھا ہے۔ تے ماتم کر کے آہدا ٻیٹھے، بنیاد میݙی او زندگانی دی تسکین حسین دے ہاں۔ ہݨ ماتم کر۔ زندگی ہووی۔ جی، جی بابا۔ او تیکوں ول ول پیار پیا او ݙیندا، انہاں اجڑ ڳئیاں۔ سݨیں۔ کیا دے؟ سیدہ دے رکھیں خاص خیال۔ او رقیہ دا، ایکوں کھا ڳئے ماء پتر۔ جی، جی، جی بابا۔ ول پڑھاں۔ رکھیں خاص خیال۔ ماتم کر جانا۔ رکھیں خاص خیال او رقیہ دا، ایکوں کھا ڳئے ماء پتر۔ میکوں زینب بھیݨ ہائے اعوان ݙسایا، ایکوں راتیں نندر۔ یا حسین۔ جی، جی بابا۔ ول پڑھاں۔ زندگی دا کوئی پتہ نہیں۔ مہر آلا وین، جیڑھے ٻڈھڑے ٻیٹھے ہو، میݙے ݙاݙے فضل حسین شاد دے ہتھ دا لکھا ہویا بند۔ جݙاں بھیݨ حسین کوں گھوڑے تے سوار کیتا ہے، جیڑھے جوان ٻیٹھے ہو، بھیݨ ݙٹھا ہے، بھرا دیاں اکھاں نہیں، کوئی ساوݨ دے بدل ہن۔ بی بی آہدی ہے، روواں تاں میں روواں، توں کیوں روندا ہیں؟ حسین آہدے، عالیہ بھیݨ، میں امام ہاں، آوݨ آلے وقت کوں ڄاݨداں، آوݨ آلے وقت کوں میں امام ڄاݨداں، تیݙے ݙکھ رویندن۔ بی بی آہدی ہے، کیڑھے ݙکھ؟ ہݨ چھولی ودا۔ حسین رنا ہے، ماتم کیتا ہے گھوڑے تے ٻہہ کے۔ سیدہ دے تائیں چڑھایا او میکوں گھوڑے تے زینب، تیکوں اٹھ تے کاں۔ ماتم کرنا، ماتم کر چا۔ بی بی آہدی ہے، جیویں اے گزری ہے جی، میݙا چن وی رُݨ اتے او وی لنگھ لنگھ نی پوے۔ زندگی ہووے نا ٻالاں دی۔